الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد. Sunny Sound, Panoakil, Abdul Quddus and Jazz, 0300 31 47 381. إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله تعالى پنهنجي ٻانهن کي آزمائيندو آهي. ڪڏهن مال، ملڪيت، دنيا، دولت، صحت ۽ تندرستي ڏئي. ڪڏهن الله تعاليٰ پنهنجي ٻانهن کي آزمائيندو آهي، مسڪيني، غربت، بيماري، تڪليف، ڏک ۽ غم ڏئي. دنيا ۾ ڪوئي شخص اهڙو توهان کي نه ملندو جنهن جي سڄي زندگي سکن ۾ گذري هجي. ڀلي ملڪ جو صدر ڇو نه هجي، وزير اعظم ڇو نه هجي، پر ضرور ان کي ڏک پهچندو. جيئن نواز شريف ڏسو پيا روئي پيو. اهڙي نموني سان ڪوئي شخص اهڙو به توهان کي نه ملندو جنهن جي سڄي زندگي ڏکن ۾ گذري هجي. غريب هوندو، مسڪين هوندو، روڊ تي پٿر ڪٽيندو، پر ڪڏهن ته زندگي ۾ خوشي ٿي هوندس. شادي ڪئي هوندئي ان جي خوشي، گهر ۾ ٻچڙو ڄائو هوندس ان جي خوشي. بهرحال دنيا ۾ ڏک سک ايندا، شاديون غميون ٿينديون، نفعا نقصان ٿيندا. آخرت جي ڏينهن يا ته سک ئي سک هوندو يا ته ڏک ئي ڏک هوندو. جيڪي جنت ۾ ويا انهن جي لاء سک ئي سک آ، ڏک جو تصور ئي ناهي.